شلوني دكتور؟ خير هاتي سرچاقو. خير هندار بي. كلام که تخير. راستی دكتور از چه بجمعتا؟ از نظام ناوی نساخیام چیه و از چه بجم؟ باشه. ناوی نساخی نمشكلة. بس كجاري تو بيجا من كاتشل تاتيت وكيراتات ايشت بومن راستيه بيجا وشرم نكن. دكتور ما از چه بجمعتا؟ از نوكي هاتیم تعیین کردن و کوری و برل دایره که. قالك باشه سر خيري بد؟ نه دكتور نگلک باشه. بوچي؟ دكتور مدفت از بتا بجم بلدنا بينامن و تدا. متهيأ جاينين خلق چه بحثي مسؤولات كنو ريبا برا. فلان مسئولی فلان دزی که اون فی ریوبری وقتی هاتیش نی بی ریوبر چه نبی اونو که میلیونیره بیشان بیشی نبید خلق برکامه داقتن اجی وکوان لیبیم عالم بیشن دزی کرده افصانه هي چه خمان نخواه از ده درمانه که بوتا نویسیم و افان درمانه بخوا بکره و بخوا ایشالله تو حرامی دیجک خلاص بب اید نقلی خوزی که دکتور تا تشتاکی و صابم چه کرد خودی تو دی قدیه که مزن المکی اکرک دیولا دکتور از گلک ممنونم سرچاقو خاطرات یا خیر و سلامت یا سرچاقو کلم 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 که از بین اما چیه؟ صد جا مگوتا تا شوله بیاسایی ناکم راکم او چند جا مهد بر سرا بچنده سرا دی بنا خفره که مولا تا خود آوا گیری دی کجا بس بی ورق قلب بینه اما چیه؟ او پارن سیدا او بودنه بس همات دی امضای بچی که بینی کی و بس چی؟ راکتر کبر هرک پیش جا بیم از یه دیدشتا کسا دفتره بینم باشه سری خواه سر جوی خواه سیدا از دی راک ماخانه چه تشته بس از شیم دو قصاب دیرتا باخوه بله بیجا سیدا دوید انوی شولی بکن نکات ریوه بری دایره که دا جیانامه پر ریوه بچد سیدا مصرفاتش کله که سیدا هی مولاتا خود آوا کری ما و معاشته هی تو هر بری خب در ریوه بری دایره دی هر بس وانا ببینه بری خب در چلید کن بری خب در عمارت وانا بری خب در قصرت وانا هر روی دولت که نسیدا باور بکن معاشته ترار نشتنک وانا ناکن همون بس امضای بچی که دلی که خلاصه چه هی مولاتا یا والله باور کرد راستت بیجی خلنا بيت مونيكا تواجنش بتشيتر توقيع كرميليكي خلاص شو بس ضابط بيجم أبد ما هيك جربت ها نا بينهم نتا ضابط باش سری خواسته وای تو سر من هاتی خودی حس که تازه بودن نوشتیه که چی کن بریکاتش خوری حرام بیتا گرتن تو ببی ریوبرکی باش خدمت والاده خواب کی از گلک سوپاسیاتت کم شیخ از ممنون تما هکت تو تشتا کسا بمچه مش حرامی دیر بکی باور کرد تو برو و گلک سیری اول جاره که وقتا قصدامه بکن بو چی؟ هرچ که توش کوکبه دی هاتی اول بو جاره یکی از ایک وقتا بی دهمن بیجت بریکام گیری داشت پارت حرام هرچی هاتی بیجت ریکی بون وکا بلا بریکام تجیبت چه رنگی هبت بس پاره بی دراسات بیجی؟ نه از بار ناکم خودت بهیرت از دینوگا بودن نوشتیه که چیکم و بریکاتش حرامی بیتا گرتن
ها کرم که بگیره و بید بم بریک آخا بکه. خیره سیدا باریتی گلم آزنه وی جاره تمسی جاره دینه اما یک جاره دیبی خدا مونیکا اول تو چند بیشی؟ ماجرا دیو نگو تا دیوان شلونه اینجا من را بدر که ما سیدا تخیرت انداختن گفت که ایمانا تا خود آواگیری خودی بس از ناوی بوده بیشم تدید جهد امضا چوا؟ او کیه؟ کجا سری خواهر ببینه؟ چوا؟ حتی نبوشی؟ اره سیدا هماتا دنیای برخواهی پاکش که جزوانه هی مولاتا خود آواگیری وی گاوه توی درکی صبح تو ندوی درکی وی گاوه روش روژاته دیکانو که بخواه کن بکه کی آشته کابی نبید السلام عليكم. علیکم السلام دکتر زحمت نبود بله کرمکه؟ دکتر است نخوشی تایی و رژیمه بله استناست کم کرمکه؟ گلک سوپاس از گلک بلازم بس از دو پاس یاراشته کم وزید چه کرمکه؟ دکتر او درمان تیروژیت اداین من چه کار تیکرن سرمنه کرد دا بوتا بیشم اب چه رنگی هبتن دویتن تو خوش وی ایشا پیس بپاریزی اره دکتر تراست بیجی بله چا ما مستعیب رئیس اجبون ساخیاتا چه درمان نیده اجبر کن ساخیاتا وجدان و ضمیری تایه دویتن تو بخواب خواه چارکی والله دکتر تراست بیجی بله بوم چارکی ببینه از بشه ما خوب ای باشه کجاری بیجه من کونترین فرمانبر الدفته کینه والله دکتر از بیجم 4-5 کن یکوش همیان نزیکتر بوده کیه؟ ایش همیان نزیکتر سکرتیر منه آها ایشاته شویه باشترین کارتو بکی اوی و گویزه والله دکتر تراست بیجی باشترین ریک اوه اسویش خودیر بکم گلک سپاس مالا داوا سرسری من سرچاویم کلم که بچین اشو قهوه کی بخور گلک ممنون سپاس بار بگه گلک شوله پیویان بگه سرسری مالا داوا ده خیر حالتی سرچاویم یا بخیر و سلامت سیدا لزینه که باش هزریت خواه بکه من گوته ده تو خلاص او استقالته و درکه بلا سیدا از چم بس باور بکه سیدا تو دی خسارت بیها چا بلا سیدا از چم بس باور بکه پشتی 4 هیویدی تو دل مگری بیجا بوچی ایدی بیجا بوچی بوچی چونکی پشتی چند ایدی ریوبر حوالته حمید مونیکا اینوچن بس تو تدیب سیاره حکمت ایچی و تدیب بقدر بی و چی کس پیته جبتن آکن والله اجي نظانم اره هين چد بیجن